بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم صل على نبينا وحبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين. Dear brothers and sisters in Islam, assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. This is video number 13 in the second series from Juzz TABARAK, Juzz 29th, about how to recite the Quran in the proper way. And inshallah, in this video, we will take Surat Al-Muzzamil, all Surat Al-Muzzamil, inshallah ta'ala. Let us start. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها المزمل So يا أيها four seconds مد منفصل مز مز See how I pronounce the زاي Then مزمي Two seconds حر غنة مشدد آية نمبر 2 قم الليل إلا قليلا قم الليل إلا قا قا قلي قلي The قاف is heavy آية نمبر 3 نصفه أو انقص منه قليلا نص نص The صاد is the lowest level in heaviness Okay We call it in Arabic تفخيم نسبي. تفخيم نسبي. In the addition to that, it is also you know the حمس in the صاد. And then we have 4 seconds مد صلة كبرى. And then أوينقو أوينقو. We have 2 seconds إخفاء. And notice the heaviness of the غنة, the صاد ص انقص, the same thing we talked about نص, okay? But here the صاد is heavy all the way, okay? منه قليلا, okay? The fourth آية now, أو زد عليه ورتل القرآن ترتيلا أو زد زد the دال is قلقلة وراء وراء واو لايت راهبي قرآن ترتيلا okay ما شاء الله آية number 5 إنا سنلقي عليك قولا ثقيلا إنا 2 seconds حرف غنة مشدد سنلقي عليك قولا ثقيلا إخفاء 2 seconds okay let me read now from آية number 1 to 5 because I didn't read them after I mentioned the أحكام يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا Now here I just want you to pay attention to عليك قا عليك قا because the كاف and the قاف their مخرج their exit the articulation point of the قاف and the كاف you know very close from each other because قاف and then كاف right so I don't want you to pronounce the قاف as a كاف so I don't want you to say عليك كا عليك كا pay attention to that okay عليك قا عليك قا Okay, جزاكم الله خيرا. آية number 6. إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا. إن 2 seconds حرف غنة مشدد هي أشد وطئ وطئ the wow is light the طا heavy and قلقلة. أو 2 seconds إدغام بغنة وأقو the قاف قلقلة and heavy قيلا. Again the آية. إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا
I'm sorry. Ayah number 7. Inna laka fin nahari sabahan tawila. Inna 2 seconds harf gunna mushaddad. Fin nahari 2 seconds harf gunna mushaddad. Saba qalqala hanta ikhfa, and the gunna is heavy. Again the ayah. Inna laka fin nahari sabahan tawila. Mashallah. Ayah number 8. Wadhkur isma rabbika watabattal ilayhi tabatila. So wal. Okay, we don't say wazkur. Wadhkur is, the scene is hams. ربك وتبتل إليه تب قلقلة. Again. واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا. Then. رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا. So رب المشرق والمغرب. The rain is heavy, the meme is light. لا إله مد منفصل 4 seconds. فاتخذه وكيلا. The ayah again. رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا. Ayah number 10. واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا. وص the صاد heavy, and it has hams as well. Bil, the ra here is light. Okay, ala ma yaquluna wah hams, and pay attention to the way that I did, you know, the hams, right? Wah jurhum haj, the jim is qalqala, hajra, the ra is heavy, and then we have the ikhfa. And the ghunna in the ikhfa here is light because the jim is light. So don't make it heavy because the heaviness of the ra. That's very important. Again, the ayah. وَاصْبِرْ عَلَى مَا يَقُولُونَ وَهْجُرْهُمْ هَجْرًا جَمِيلًا. MashaAllah. Ayah number 11. وَذَرْنِي وَالْمُكَذِّبِينَ أُولِي النَّعْمَةِ وَمَهِّلْهُمْ قَلِيلًا. وَذَرْنِي, the ra is heavy. وَالْمُكَذِّبِينَ أُولِي النَّعْمَةِ. Here we have 2 seconds. حَرْفُ غُنَّ مُشَدَّدٍ. وَمَهِّ. Okay. وَمَهِّلْهُمْ قَلِيلًا. Again, وَذَرْنِي وَالْمُكَذِّبِينَ أُولِي النَّعْمَةِ وَمَهِّلْهُمْ قَلِيلًا. MashaAllah. Ayah number 12. إِنَّ لَدَيْنَا أَنْكَالًا وَجَحِيمًا. إِنَّ 2 seconds. حَرْفُ غُنَّ مُشَدَّدٍ. لَدَيْنَا 4 seconds. مَدُّ الْمُنْفَصِلْ. أَنْكَ 2 seconds إِخْفَاء. لو إدغام بغنة 2 seconds. إن لدينا أنكالا وجحيما. Okay. آية number 13. وطعاما ذا غصة وعذابا أليما. So وطا, وطا, the wow is light, the ta is heavy, the عين is light. وَطَعَامًا. مَنْذَا, we have here 2 seconds. إِخْفَى. غُصَّ, غُصَّ. غُصَّةِ وَ, we have here 2 seconds. إِدْغَامٌ بِغُنَّ وَعَذَابًا أَلِيمًا. Again. وَطَعَامًا ذَا غُصَّةٍ وَعَذَابًا أَلِيمًا. MashaAllah. Ayah number 14. يَوْمَ تَرْجُفُ الْأَرْضُ وَالْجِبَالُ وَكَانَتِ الْجِبَالُ كَثِيبًا مَهِيلًا. يَوْمَ تَرْجُفُ, the ra is heavy. الْأَرْضُ, the ra is heavy and the hamza is light.
وكانت الجبال كثيبا ما 2 seconds إدغام بغنة يوم ترجف الأرض والجبال وكانت الجبال كثيبا مهيلا آية نمبر 15 إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا إنا 2 seconds ناء 4 seconds مد منفصل and the 2 seconds because حرف غنة مشدد أر the راء is heavy then ناء إليكم 4 seconds مد منفصل رسولا شا 2 seconds إخفاء شاهدا عليكم here you can stop okay for those who do not have enough breath to connect the whole ayah and then كما 4 seconds مد منفصل أو إخفاء I'm sorry heavy the ra is heavy here أرسلنا إي 4 seconds مد منفصل إلى فر the ra is light here فرعون رسول the ra is heavy so again إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا آية نمبر 16 فعصى فرعون الرسول فأخذناه أخذا وبيلا فعصى فعصى صاد and the alif are heavy فذ the ra is light الله the ra is heavy فأخذناه أخ heavy همس and then أخذوا we have 2 seconds إدغام بغنة فعصى فرعون الرسول فأخذناه أخذا وبيلا آية نمبر 17 فكيف تتقون إن كفرتم يوما يجعل الولدان شيبا فكيف تتقون إنك 2 seconds إخفاء يومي إدغام بغنة يج قلقلة الولدان شيبا again فكيف تتقون إن كفرتم يوما يجعل الولدان شيبا آية نمبر 18 السماء منفطر به كان وعده مفعولا السماء 4 seconds مد متصل منث 2 seconds إخفاء طير به here we have إقلاب 2 seconds and you know look how I gave the كسرة of the ba it's right به and then the همس in the ha and then I stopped and then I start from كان وعده همس مفعولة again the آية السماء منفطر به كان وعده مفعولا آية نمبر 19 إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا إن 2 seconds حرف غنة مشدد تذكرة The ra is heavy, the ha is light, and the hams, تذكره. Okay? Then, فمن, 2 seconds, إخفاء, شاء, 4 seconds, مد متصيل. إن هذه تذكره, فمن شاء اتخذ إلى ربه سبيلا. The last ayah in Surah Al-Muzzamil, آية نمبر 20 إن ربك يعلم أن
إنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك. So إن two seconds. يعلم أنك two seconds حرف غنة مشدد and there حرف غنة مشدد as well. أدنى قلقلة من ثلثي two seconds إخفاء ونصفه وثلثه وطائفة four seconds مد متصل إفة مي إدغام بغنة then والله يقدر الليل والنهار two seconds the نون حرف غنة مشدد then علم أن لن تحصوه فتاب عليكم فقرأوا ما تيسر من القرآن علم ألا إدغام بغير غنة merging the noon in the lamb but without any seconds لن تحصوه إخفاء two seconds تح the hams in the ha فتاب عليكم ثق the قلقلة in the قاف Then, علم أن سيكون منكم مرضى. So, علم أن س two seconds إخفاء منكم two seconds إخفاء منكم ما إدغام شفوي two seconds. Then, وآخرون يضربون في الأرض يبتغون من فضل الله. يض the ضال is heavy في الأرض يب قلقلة من ف we have إخفاء two seconds فضل الله then وآخرون يقاتلون في سبيل الله فقرأوا ما تيسر منه so يقاتلون في سبيل الله فق the قلقلة in the قاف and then the hams in the ha when I stopped you know on the ha Then, وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَأَقْرِضُوا اللَّهَ قَرْضًا حَسَنًا So, وَأَقِيمُوا الصَّلَاةَ The صَلَاةَ is heavy. وَآتُوا الزَّكَاةَ وَأَقْرِضُوا The قَاف is قَلْقَلَ and heavy. قَرْضًا The قَاف and the رَاء and the ضَاد are heavy. قَرْضًا حَسَنًا Then, وَمَا تُقَدِّمُوا لِأَنفُسِكُمْ مِنْ خَيْرٍ تَجِدُوهُ عِنْدَ اللَّهِ لِأَنفُسِكُمْ two seconds إخفاء لِأَنفُسِكُمْ مِ two seconds إدغام شفوي خَيْرٍ تَجِي two seconds إخفاء عِنْدَ two seconds إخفاء عِنْدَ اللَّهِ لفظ الجلالة is heavy but the ha is light in the end with the hams هو خيرا وأعظم أجرا هو خيرا و two seconds إدغام بغنة أجر قلقلة واستغفر الله إن الله غفور رحيم إن two seconds حرف غنة مشدد أن غفور الرحيم إدغام بغير غنة. Now let me repeat the last آية إن شاء الله. إن ربك يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك. If you cannot connect, you know this part, stop in. وثلثه and then start from وطائفة من الذين معك then والله يقدر الليل والنهار علم أن لن تحصوه فتاب عليكم فقرأوا ما تيسر من القرآن علم أن سيكون منكم مرضى وآخرون يضربون في الأرض يبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله فقرأوا ما تيسر منه
these three parts, it is better to connect them together. But if you cannot, then as I did, inshallah. وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَأَقْرِضُوا اللَّهَ قَرْضًا حَسَنًا وَمَا تُقَدِّمُوا لِأَنفُسِكُم مِّنْ خَيْرٍ تَجِدُوهُ عِندَ اللَّهِ هُوَ خَيْرًا وَأَعْظَمَ أَجْرًا وَاسْتَغْفِرُوا اللَّهَ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَّحِيمٌ جَزَاكُمُ اللَّهُ خَيْرًا وَأَحْسَنَ اللَّهُ إِلَيْكُمْ See you inshallah in the next video. Wassalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.